بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کی اس ویڈیو میں انشاءاللہ دعا بعد فرائض سیکھیں گے۔ فرض نماز کے بعد یہ دعا پڑھنی چاہیے: اللہم انت السلام، اللهم أنت السلام ومنك السلام ومنك السلام وإليك يرجع السلام وإليك يرجع السلام حينا ربنا بالسلام حينا ربنا بالسلام وأدخلنا دار السلام وأدخلنا دار السلام تباركت تباركت ربنا وتعاليت ربنا وتعاليت يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام